بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ 2 منٹ چپ کیتی، جیڑھے ویلے میں ویڈیو بݨاواں نا، وچ تکی نہ کیتی کر، نچدی ہیں بیٹی۔ تو تھوڑا جو ہے نا، میں بچوں کو، ماہ نور فاطمہ صبح سے رو رہی ہے کہ مجھے جو ہے نا، ماہ نور فاطمہ جو ہے کہہ رہی ہے کہ مجھے جو ہے کنگھا دو، میں ٹیوشن جاتی ہوں۔ لیکن ضد بھی اس نے کی ہوئی ہے کہ ہم تھوڑا بازار جا رہے ہیں، بازار، میں سرائیکی چلیندی ہاں، ایویں گڑبڑ تھی ویندی ہے، سرائیکی چلیندی ہاں۔ تے ماہ نور فاطمہ آہدی ٻیٹھی کہ میں تہاݙے نال ڄلدی ہاں، اساں ویندے پئے سے بازار، بازار اچ تھوڑا ہک کم ہے، تے ولا میں تہاکوں اوہی ݙسینی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ تو تھوڑا جو ہے نا، میں بچوں کو، ماہ نور فاطمہ صبح سے رو رہی ہے کہ مجھے جو ہے نا، ماہ نور فاطمہ جو ہے کہہ رہی ہے کہ مجھے جو ہے کنگھا دو، میں ٹیوشن جاتی ہوں۔ لیکن ضد بھی اس نے کی ہوئی ہے کہ ہم تھوڑا بازار جا رہے ہیں، بازار، میں سرائیکی چلیندی ہاں، ایویں گڑبڑ تھی ویندی ہے، سرائیکی چلیندی ہاں۔ تے ماہ نور فاطمہ آہدی ٻیٹھی کہ میں تہاݙے نال ڄلدی ہاں، اساں ویندے پئے سے بازار، بازار اچ تھوڑا ہک کم ہے، تے ولا میں تہاکوں اوہی ݙسینی ہاں۔ ماہ نور فاطمہ رو نہ، ماہ نور فاطمہ روندی ٻیٹھی، آہدی میں نال ڄلدی ہاں۔ کیوں؟ آہدی نال ڄلدی ہاں، ٹیوشن نہیں ویندی۔ اچھا، ہݨ ٹیوشن دا وی ٹائم تھیا کھڑے تے اساں وی بازار لازمی ونڄݨے سے۔ او کیوں ونڄݨے سے؟ کیونکہ تھوڑا کوئی سامان گھنݨا ہے، تھوڑا جیہا، زیادہ نہ، لیکن گھنݨی ہک شے ہے، زیادہ نہیں۔ او میں تہاکوں ݙسینی ہاں، میں ہک ذری کنگھی ݙے گھناں ماہ نور فاطمہ نوں۔ کونی میں کوں ݙے۔ سر ہی نکلی نہ۔ تے امان اللہ تے رحمان او دھاندے پئن، ٹیوشن دی تیاری کریندے پئن۔ تے میں کہ انہیں ٻالیں کوں بھیڄ ݙیواں ٹیوشن تے پچھے اساں ونڄوں تسلی نال سامان گھنوں۔ توں ونڄ کے اپݨی ٹیچر کوں آکھ آ کہ رحمان تے امان اللہ آندے پئن پڑھݨ، تے اساں تھوڑا بازار کم ہے، کم کر کے میں وی آندی پیاں ول بستہ چا کے، ٹھیک ہے؟ ٹھیک ہے؟ ہاں، چل ونڄ۔ ہاں، اصلی دا نہ تے باقی نقلی دا؟ اصلی دا۔ اے حال ہے ٻالیں دا، آہدے اصلی دا آکھاں۔ بازار تاں ویندی پئی ہاں، لیکن میں اتھاں ویڈیو کائنا بھریساں، کیونکہ اساں مارکیٹ ونڄݨے ہیں۔ مارکیٹ اچ وت موبائل چاوݨ یا ویڈیو بݨاوݨی ٻہوں اوکھی ڳالھ ہوندی ہے۔ کوئی بندہ کینجھا ہوندے، کئی بندہ کینجھا ہوندے۔ تے جیڑھے ویلے میں سامان گھن کے آساں، سامان، مطلب کہ جیڑھی شے وی گھن کے آساں، ولا اپݨے دوستیں کوں، فرینڈیں کوں تے اپݨے ویورز کوں ݙکھیساں، ولا اتھیں گھر آ کے ݙکھیساں۔ اتھاں میں مارکیٹ اچ کائنا چلیساں موبائل تے۔ چل ٹھیک ہے، تیاری۔ تے ماشاءاللہ ہݨے اساں ولے سے تے میں اتھاں دکان تے تہاکوں ݙکھایا نہیں، کیونکہ اچھا نہیں لڳدا۔ تے ہک میں چارجر تے لاوݨے، اے گھدے سے MP3 Bluetooth والا۔ تے تساں میکوں کمنٹ تے ایہو ݙسیسو کہ میں صحیح کیتے یا کائنا، صرف لائف واسطے کیتے می، باقی میکوں ایندی ضرورت کائنی۔ قرآن پاک دی تلاوت ایوں ہے، میں سویر نال سݨدی ہاں، میری عادت ہے، لیکن لائف تے وی میں آہدی ہاں، چلو جتنا تھی سڳے اساں اپݨی حدیث کوں پھیلاؤں۔ تے میں ولا اے لا کے ٻاہوݨی ہاں۔ اڄ میکوں کمنٹس اچ ݙسائے کہ میں صحیح کیتے یا غلط کیتے۔ اے وی گھدے تے کارڈ ہی بھروائے۔ تے اے وی گھدن، اے میں تھوڑے انگور گھدن اپݨے واسطے۔ تہاکوں چلا کے ݙکھیندی۔ چلدا کیوں نہیں پیا؟ ہݨے تاں چلدا پیا۔ تعریف اللہ ہی کے لیے ہے جو تمام مخلوقات کا پروردگار ہے، بڑا مہربان، نہایت رحم والا، انصاف کے دن کا حاکم۔ اے پروردگار، ہم تیری ہی عبادت کرتے ہیں اور تجھ ہی سے مدد مانگتے ہیں۔ ہم کو سیدھے رستے چلا، ان لوگوں کے رستے جن پر تو اپنا فضل و کرم کرتا رہا، نہ ان کے جن پر غصے ہوتا رہا اور نہ گمراہوں کے۔ آمین۔ تے کتنا سکون محسوس تھیندے جیڑھے قرآن پاک دی تلاوت لیندے ہیں۔ تے میں وی صرف لائیو واسطے کیتے کہ لائیو میں ایویں نہ ٻیٹھ رہواں، ایویں عجیب لڳدے بندہ۔ ول جیڑھے تلو سپورٹر آندن، کوئی سپورٹ کریندن، او ولا لکھدن، آہدن ساکوں کال تے چا۔ تے ایں وجہ کولوں میں کیتے، چلو قرآن پاک دی تلاوت لا باساں۔ امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ تے جتھاں وی میݙے سبسکرائبر راہون، اللہ پاک ساریاں کوں اپݨی حفظ و ایمان اچ رکھے، آمین ثم آمین۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ۔ اللہ، کیا دی پئی آں میں؟ اللہ حافظ۔ فیض کھلدے، میں کتھائیں کتھائیں بھل ویندی ہاں، ویور یقین کرائے، میرا ذہن اتنا کمزور ہے تاں میں تاں کیا ݙساں، ٹینشن اتنا ہے میرے سر تے تاں جݙݨ دا فیضو بیمار تھئے، ٻالیں دی اتنا ٹینشن گھدی میں، ہر ویلے کہیں نہ کہیں ڳالھ بھل ویندی ہاں، الیندی الیندی جا تے ڳالھ بھل ویندی ہاں۔ تے تساں وی نوٹ کریندے ہوسو ایں ڳالھ کوں، سوچ کے پچھے ݙسینی ہاں کہ میں کیا آکھݨے، او کیا لفظ آکھݨے۔ تے ہݨ میرے گھر دے کم ڈھیر سارے پئن، او وی اٹھساں کریساں۔ گند شند مچا پئے تے کپڑے شپڑے کھنڈے پئن تے اے کم سارے کرݨے۔